ابا، اڄ میݙے سکول the face ݙیوݨی ہے، نہ تے کل میکوں سکول وچوں کڈھ چھڑیسن۔ چلو ٹھیک ہے ابا، میں اڄ کریندا کوئی مالک کوں آکھساں، میکوں ݙیسی پیسے، ولا تیݙی فیس بھریسوں۔ ٹھیک ہے۔ اتے آوے توں۔ ایہاں توں ڈرامہ بݨائی کھڑیں، ہر ݙوجھے تریجھے پیسے منگݨ آ ویندیں، تیکوں شرم نہیں آندی؟ اتھاں کم کرݨے تے ہر مہینے دی پہلی تاریخ کوں آپݨے پیسے گھن ڳیا کر۔ شروع شروع ہے مہینے دے، ہر ݙوجھے تریجھے منگلے نہ منگیا کر توں پیسے۔ ونڄ ہݨ توں۔ چلو ٹھیک ہے۔ اوئے ݙے حال وے بختوا، کیا حال ہے تیݙا؟ ٹھیک گودا، توں ݙے حال، ٹھیک ہیں، طبیعت ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا، ݙے حال کم شم کیویں چلدا پئے؟ کم گودا بہترین چلدا پئے، توں ݙے حال۔ شکر ہے اللہ دا۔ یار ہک ڳالھ سݨ، میکوں تیں کنے ہک کم ہا، ٻہوں اہم۔ تو یار ٹھیک ہے، ولا شام کوں ڳالھ کریسوں۔ چلو ٹھیک ہے یار، تیݙی مرضی۔ یار جیڑھے یاراں دی سخت ضرورت ہے یار، ہوں لے چھوڑ تے ویندن پئے۔ ابا ہݨ میکوں سکول کلے کڈھ چھوڑے نے، ہݨ آکھے نے فیس چا تے آویں تے آویں، نہ تے نہ۔ ہݨ گودا پریشانی ودھدی ویندی ہے، ہݨ کیا کراں؟ ہݨ وینداں خان کوں ہک دفعہ، آخری دفعہ آہداں بھئی پیسے ݙے میکوں، میں ٻال دی فیس بھرݨی ہے۔ تے او کیا آہدے؟ خان صاحب، میں اپݨے ٻال the face بھرݨی ہے، مہربانی کرو کوئی پیسے ݙیوا۔ تیکوں میں کل ایہا ڳالھ سمجھائی ہے، میں اکلے کم کرݨے تے پہلی تاریخ کوں پیسے گھدا کر، نہ تاں دفع تھی ونڄ۔ میں تیݙے گھر دا ٹھیکہ چاتے، روز آوݨی پیسے منگݨ۔ ڄل، چل۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام مولوی صاحب، ٻہو، ٻہو تساں۔ جی ہاں۔ مولوی صاحب، میں ڳالھ بھل ڳئی ہئی، تہاکوں تنخواہ ݙیوݨی ہئی، تے میں تہاکوں تنخواہ ݙیواں۔ خان صاحب، میکوں تہاݙی تنخواہ دی کوئی ضرورت کائنی۔ کیوں؟ میں تاں کوئی پاری مسجد ہی چھوڑی وینداں۔ کیا کوئی ڳالھ تھئی ہے؟ کیا مسئلہ ہے؟ جیڑھا خان اپݨے نوکراں دی قدر نہیں کرݨا، امام دی قدر کیا کریسی؟ کیوں، کیا تھئے؟ ہاں، میں اڳے ݙٹھے توں اپݨے نوکر نال وݙا ہی گندے طریقے نال الیندا پیا۔ ہاں یار۔ تساں ایں کرو، اوں کنے معافی منگو تاں ٹھیک ہے، نہ تے میں تہاݙی مسجد چھوڑی وینداں۔ چلو مولوی صاحب، میں اونکوں سݙیندا، اونکوں معافی منگدا، اونکوں تنخواہ ݙیندا۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، سݙو۔ دعا تے ہاں۔ خیر ہے خان صاحب، کیویں یاد کیتے وے؟ یار، میں تیں کول معافی منگدا، کل جیڑھیاں تیکوں ڳالھیں کیتیاں، تے توں اتھاں ٻہہ، میں تیکوں پیسے ݙیواں، ونڄ ٻال the face بھر تے گھر دے خرچے چلا۔ مہربانی سئیں، تہاݙا بڑا بڑا احسان۔ اللہ سئیں تیرا لکھ لکھ شکر ہے، میرے پتر the face دے پیسے میکوں۔